بحري دي فلن اسلي لويني قد مورا عندك نيلن تتلاوي يا رزان الدل ذي تنصفى صغار سنت القيد ندللي نانا ستكس الحرمة الحرمة على سمساوي تنطوتي غدي جن مرة أفريكا أفريكا أنت ذي مسنة للي متافريكا أفريكا أفريكا ما زال القدس يزدن أفريكا يا بحري ديفالن يقلدو لاستغراثي يبردي الشش والراغن استوات فقبيليين بكذور رمي زماون دي سواحلتي مغناسي زطت ثيران تمازيخ سيس فلاغ تسمعين افريكانت افريكانت عندي ذي مسنة اللي انت افريكانت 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 ما زال القدس يصدم افريكانت فالين افريق مشهور يسميس ذي السودان نغذي مالي كل ثافت نادى في الحقيس اسمك كان يكريم مغيم السردال ذي الجيم C'est facile à dire, mais... On a tous perdu des gens. Oui, je sais, je rends hommage à tout le monde, à toutes les victimes du terrorisme. Évidemment, c'est normal, tout le monde, tous ceux qui ont combattu les mains nues sont, je peux dire qu'ils sont à égalité avec les maquisards qui ont libéré l'Algérie, mais les victimes du terrorisme depuis 1990, On fait mieux que tout le monde. C'est des chéhides. Bien sûr, avec les mains nues, c'est pas possible. C'est des chéhides. Et avec les mains nues, ils ont quand même affronté le... Oui, c'est ça. La dernière, on a un grand monsieur, Vavas Nkatia, placé à Forbé. Gnaz et Jamal Sidina Gnaz et la Katnemblil. Katnemblil, voilà, donc ça va être un problème de là-bas, à Sagir. أقشش تجي ثموت أفتل لي ثموت أفتمور لنا من قارة سنتون تجمي الناس نرى من ذكينا نيجة مورا عندك نيل أنت تلاوي يرزان الدل ذي تنصفى صغار سنت القيد نتللي ناناس تكسى الحرمة حرمة على سمساوي تنطوتي غدي جن مرة أفريكانت أنت ذي مسنة للي انت أفريكانت Thank you.
Okay. Là, je commence le stage direct. سينا دي سينا نورال الولد مسقام القهوة قهوة غلاك زعما عندنا القهوة غلاك زعما توشي هذه قيمة كرا ديال الميموار اللي توت ما في شورا خاطر القهوة غلاك كو سميتي تبخيتي تخدم في مواطن السين على الكانون سميتها 16 سنة اكزاكتومون 14 ans كو سنو سويرا من بين السنين فوالا دونك السنين من نعم تجي